کہ خدائے داتگیں بود و کمالانی انکار کن، وتی آڑالیں زی و باندات بابت بے فکر و بے گت گنا۔ روایت ءَ بچار، سیدنا ابی ہریرہ رضی اللہ عنہ عن کل صحابہ روایت کنگا ایں۔ جاء رجل الی النبی صلی اللہ علیہ وسلم۔ یک جست کنوکے مردمے سائلے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت اقدس ءَ اہت و ثانی بوت و عرض کت، جستی کتی، یا رسول اللہ، ای الصدقۃ اعظم اجرا؟ یعنی اگر کسی ءَ وت وتی زندگی ءَ چہ اللہ ءِ داتگیں مالاں خرچ و درچی نہ کرتے، رندا آئی چک و اولاداں اے چیزے اللہ ءَ توفیق دے، آیاں خرچ کت، باز وش۔ اللہ رب العزت ءِ طرف ءَ اجر پت و ماتا ہم رسی، اے چکا کہ کنت رسی، بلے بہترین صدقہ پہ اجر کہ اجری مستر ببیت، زنڈیں مزے چہ اللہ ءِ دربار ءَ پرے وتی اے صدقہ و خیرات ءَ بگی، آ کجا ایں؟ ای الصدقۃ اعظم اجرا؟ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کو، ان تصدق وانت صحیح شحیح۔ تو وتی اے مالا ہنچیں وقتی ءَ بدیے کہ تو سلامت و صحت مند ئے، ترا اے مال ءِ طلب و دوستی ہم ہست و اے غم و فکرت ہم ہست کہ مال پچی مشکلے دست ءَ کپی، ہر مردم ہنچو باہناں بکن، چی بچی پرائی۔ تخشی الفقر وتأمل الغنى۔ تخشی الفقر وتأمل الغنى۔ انچیں حالتی تہا کہ ترا اے جذبہ ہم ہستیں کہ چشیں حرکتی چیزے من وتی مال تہا مکناں کہ پدا سروں پکپی پہ ہما درتگیں سواساں و راہانی سرے کپگ و اے حالت تہا کہ مرچی کہ من مردم گوشاں میر کریچ، باندا من گوشاں کریچو۔ انسان ہم ہمیشہ اے چیزے مردم را خوف ہم بی بی و اے واہگ و تمنائی ہم بی بی کہ اگر منی مال و دولت فرض کن اینکہ میلیارداں، دگہ 10 میلیارد دگہ بر بی بزاں چی بی؟